ሻሎም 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 ቤተሰብ እግዚአብሔር አምላኽ ሰላም ጸጋ ምሕረት ናይ ክርስቶስ ምስ ኩልኩም እዩ ሎም ድማ ሓቢርና ናይ እግዚአብሔር ቃል ክንካፈሊና ሎም እንካፈሎ ቃል ዕርፊ ሒስካ ነድሕሪት ኣይትጠምት ዝብል እዩ ዕርፊ ሒስካ ነድሕሪት ኣይትጠምት ሪኢኹም ኩሉ ግዜ ዕርፊ ሒዙ ዝኸይድ ሰብ ነድሕሪት ክጥምት የብሉን መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ሉቃስ ምዕራፍ 9 ከምዚ ይብል ካብ 59 نحد خال إدما سعبن نبولو لسخاء قويتاي قدم كيدا نبوي كقبرو فقد اللي بولو يسوس دما موتات نموتاتو ميقبورو حدوغم نسخاء قنا كيد بسرات منقست أملاخ نقر بولو حد خال إدما قويتاي كسعبكا إيه قناخ قدم أب سدرا بيتاي كسانا بتفقد اللي بولو يسوس قنا عرفي بإيدو حيزو ندحريت زريئي نمنقست أملاخ أيبكعن إيو بولو عرفي بإيدو حيزو ندحريت زريئي نمنقست أملاخ أيبكعني بولو مخنياتو عرفي بإيد كان دحر حيس كان ندحريت أيتمتني نقدمي ترحيو ستمت ريخم ندحريت متأمات أبزي جمرنا يوغودنا ندحريت متأمات أبزو صانا يوم عقدات ندحريت متأمات أب أقول قلوتنا ندحريت متأمات أب قعزونا مسكويتانا يسوس كريستوس ناي كريستنا غودنانا بزح نغريو زغودنا كل غيزي من يوم زعوتو اب هيوت اتوم ندحريت كيت امتو نزجمرو نغر طرح فوكس اندا غبرو زخودو سبات يوم زعوتو انت دا ندحريت اندات امتكم تخودو خونكم انت دا ندحريت اندات امتنا نعي خوينا انت دا ندحريت اندات امتنا حدارنا نغبر كوينا انت دا ندحريت اندات امتنا اغلغلتنا نغبر كوينا انت دا ندحريت اندات امتنا نغويتا نختلو خوينا بقعات ايكونان مخنياتو ندحريت اندات امتكم تغبرو كل ነገር بتخكل اي تغبرون يخم اب كل ነገራት اب حدار زلخم حداركم كل غيزي نقنبيت اندات امتكم ديتا كايدو وندحركم نتا حدار بتخكل بقعات كتاليو ايكونكم اب بيزنس اتيكم بيزنس كم بتخكل عود خورلكم تدلي تاخونكم ندحريت كطمت يبولكم منغست املاك قالكعكم وتا منغستتي عرفهم حيزوم ندحريت زيطبوتو سبات ياتدلي ابناي غويتا ነገር ምንም አይነት ነገር ندحريت كنطمت نلبنا زخونه ነገር كገዝ አይነፍቅድ مخنياتو امن دحريت مطمات بزح مخسار الله سبيتو لوط كاب سودوم كوچو خلو ندحريت كيت طموتي ليت ملأخ عزيزوم ነገር ግን እንዳወጹ خلو እታ ተወጻ ዘላ ከተማ አብልባ ስለዝነበረት ነትን ቅድሚት ተخدو ዝነበረት ጎደና ምጥማት ገዲፋ ንድሕሪት ጠሚታ ልክዕ ንድሕሪት ምስጠመተት ግን ከም አንድ ጨው ኮይናያ ደሪቃ مخنياتو ندحريت اي تطمتلو زتبهالكايو غودنا ندحريت كطمت يبلكان انت دا ندحريت تطمت كونكا ويدو كبلكاي ويا بيوتكا بزح كسارا كمتيو እግዚአብሔር አምላኽ ኩሉ ጊዜ ንመንግስቱ ንዕኡ ንቅድሚት ንዕኡ አቀዲሞም ዝኾዱ ሰባት ይደልዩ ምንም ነገር አብልብና አትዩ ዲስትራክሽን ክፈጥር ምንም ነገር ነቲ ሒዝናዮ ዘለና ጎደና ንኸይንፍጽም ንድሕሪት ከጠምተና ዝደል ነገር ዕድል አይናቦ ዕድል አይናቦ ኩሉ ጊዜ ንጎይታ አብ ህይወትና እንድሕር ቀዳምነት ድጎ ኮይና ምንም አይነት ነገር አብ ጉዕዞና መጪ ንልብና ክህውኽ መጪ ንድሕሪት ክንጥምት ክገብረና አይነፍቅደሉ ህዝብ እስራኤል ካብቲ ዝነበርዎ ናይ ግብጺ ናይ ነዊሕ ዓመት ግዝአት አምላኽ መሰውጾም ናፍታ ጸባን ማዓርን እተውሕዝ መሬት ኮስዶም ኮሎ ልቦም ግን ንድሕሪት ጥምት ነይሩ ግብጺ አብ ልቦም ነይራ ግብጺ ካብ ውሽጦም አይወጸትን ንድሕሪት ይጥምቱ ስለዝነበሩ ነቲ አምላኽ ዘዳለወሎም ንኻኣትዎ በዋዓት አይነበሩን ስለዚ ኣብ ምድረ በዳ ኩሎም ተወዲዮም ኣብ ምድረ በዳ ዓመታት ኮለሊሎም አሕዋተይ እንተ ዳ ንድሕሪት ንጥምት ኮይና ነቲ ንኸዶ ዘለና ጎደና ዘይበቃ አካይዳ ኢና እንከይድ ስለዚ ንድሕሪት ከይጠመትና ዓርፍና ሒዝና ንቅድሚት ክንጥምት ናይ እግዚአብሔር ፈቃድ እዩ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ዓርፊ ሒዙ ንድሕሪት ዝጥምት ነታ መንግስትቲ አይበቃን ኢሉ بحقي ጎይታን ተዳ ኮይኑ ኣብ ልብና ቀዳማይ ዘሎ ንዑ ጥራሕ እንዳጠመትና ናቱ ጥራሕ እንዳሐሰብና ምስኡ ዝጻረር ዘበለ ነገር ኣብ ልብና ኣትዩ ንድሕሪት ክንጥምት ክገብረና ከደሉ ኸሎ ኖ እንዳበልና በምንም ዓይነት መንገዲ ከይተማታና ንቅድሚት እንዳጠመትና እንተዳ ኣሰጊምና ኩሉ ንገብሮ ዘበለ ነገራት ብጽፉፍን ብዕውትን መንገዲ ክንፍጽሙ ኢና እቶም ዕርፊ ሒዞም ንድሕሪት ዝጥምቱ ኣብ ኩሉ ነገራቶም ብቕዓት ኣይኮኑን እቶም ዕርፊ ሒዞም ንድሕሪት ዘይጥምቱ ግን ድጀመርዎ ብትኽክል ክውድኡ ይኽእሉ እዮም እቶም ንድሕሪት ዝጥምቱ ኣብ ክልተ ልቢ እዮም ዝመቓቐሉ ኣብ ክልተ ልቢ ዝመቓቐሉ ኸ እግዚአብሔር ኣይፈቱን እዩ ክልተ ዝልቦም ካብ እግዚአብሔር ምንም ኣይቅበሉን እዮም ስለዚ ንዝጀመርካዮ ጎደና ንናይ ክርስትና ህይወትካ ክልተ እንዳኾንካ ኣይትኺዶ ንድሕሪት እንዳጠመትኪ ኣይትኺድዮ ንቅድሚት እንዳጠመትኪ ክብሪ ጎይታ እንዳራእኪ ሰጉሚ ዕርፊ ሒዝካ ንድሕሪት ምጥማት ፍቓድ አምላኽ ኣይኮነን ሃሌሉያ ስለዚ ኩልና ሓቢርና
كمزيلنا كنأوجينا بإيسوس كريستوس سم نتيجة توهبن عيو نمفتسام كل جيزي بتسقى أملاخ نقدميت راح إيه زقسقس أتيزة جمرني نسو كفتمني أمون أملاخيو لبي كل جيزي أبقدمي نزلو حسب أملاخ تراحيو زرئي أملاخي كم تزجمرني نسو دما يفتمني إمو نتحريت عيت أمتني آمين أملاخي بارخكم لومي نقويتانا يسوس كريستوس أبهيوتكم وسينكم زي تقبلكم سبات بس معلت زي عدمي أغربولكم زي معلت زي معلت مدحانة أمينكم نقويتا نيس العالم هيوت كتقبلوا أتوم نقويتا هتقبلوا دوسانكم سبات إذا أتقولت مسايس أهليو እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም ስለወደቀ ኢየሱስ ክርስቶስ የመስከነካ አለሁ ያአምን አለሁ ኢየሱስ ክርስቶስ ስለ ኃጢአቴ ከም ተሰቀለ ዕዳ ኃጢአቴ ከም ዝኸፈሎ ስለይ ከም ዝሞተ በሳልሰይቲ መዓልቲ አምላኽ ከሞታት ከም ዘተንስኦ አብየማን አምላኽ ከም ዝተቀመጠ ያአምን አለሁ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬን መድኃኒዬን እብል አለሁ ካብዛ ሰዓት بكريستوس بمؤمني ولود أملاخ حدش فترة كوين الله منفس قدوس بأمنة يقبلك الله آمين زيادة صلوكم وحقوسكم بزب تحت زرلو جيركم كونتاكت قبورنا إن شاء الله